औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। प्यारे बच्चों, अस्सलाम वालेकुम। हमारे सामने जो बुक है इसका नाम है उर्दू, और आज हम इसका पेज नंबर 23 पढ़ने जा रहे हैं। आज के हमारे इस सबक का नाम है गुफ्तगू के आदाब। गुफ्तगू के आदाब। मेरी आप सब से गुजारिश है कि आप सभी यही पेज नंबर 23 निकालेंगे। शाबाश। ओके, आप सबों ने निकाला होगा शायद। तो बच्चों, आज का जो हमारा सबक है इसका नाम है गुफ्तगू के आदाब। बात काटना, चुगलखोरी, कोली खिलना, मलामत, बदगुमानी। गुफ्तगू के आदाब। हमेशा मुनासिब आवाज से गुफ्तगू किया करो। आवाज न तो इतनी धीमी हो कि सुनाई ना दे, और न इतनी सख्त कि सुनने वाले को नागवार गुजरे। बोलने में इस कदर जल्दी न करो कि दूसरे को बात समझ में न आए, न इस कदर रुक रुक कर बोलो कि सुनने वाले का जी उकता जाए। जिस किसी से गुफ्तगू करना हो तो अवल मौका और वक्त को देख लो। बात कैसी ही अच्छी या जरूरी हो, लेकिन बेमौका या बेवक्त कहोगे तो जरूर बुरी मालूम होगी। किसी की बात काटना सख्त ऐब है। जब तक दूसरे शख्स की गुफ्तगू खत्म ना हो ले, तुम हरगिज अपनी बात शुरू ना करो। अलबत्ता कोई सख्त जरूरत हो तो अवल इस शख्स से माफी मांगो, तब बात कहो। बात को जबान से बाद में निकालो, पहले इसको सोच लिया करो। बिन सोचे बोलना बेवकूफी है। एक ही बात को बार बार कहना या एक ही लफ्ज को बार बार दोहराना ठीक नहीं। ताठे बच्चों, यूसी सोन सबक छो अत चुनाव गुफ्तगू के आदाब। गुफ्तगू कथ वनान छेस। ییل زہ نفر اکس جائیں بہت آسن پت اکس ست یس تم کت بات کران آسن ات ونان گفتگو یس اکس ست ام کت بات آسن کران سہ کم تہ قسم آس تت ونان گفتگو بس تہ ست کت کران تہ مے ست کت کران ات ونان گفتگو ییل اس کلاس مز آسو اکسی کلاس مز چونکہ ونکس اس پرنا تھرو موبائل ورچوئل موڈس مز ونکس اس پران تھی مے برو کن مخاطب کی تھی مے میس کلاس مز پریزنٹ ونکس کی ییل اس برو کن آسو پانو آسو کت کران بہ آس تہ ون پرنا تھی اسو مین کت بوزان تھی اسو سمجھا تھی اسو اور ون بہ آس یور تہ کت ون ات ون گفتگو یا نبر گر مالس ماجہ ست کرو کت تم کر ست کت یا پنس دوست ست کت کر امک ہسا گھن ادب آسن آداب آسن چونکہ یل تہ کانس ست شخص کن تہ شخص ست چاہے سہ لکٹ آس لکٹ ست پہ اس تم آئی کت کر بڑس ست پہ تم آئی کت کر کہ تم سن عزت روز بحال پریت کانس ہنس کت سمجھن پریت کانس ہنس کت بوزن پریت کانس سے تہذیب سان کت کرن امے چھ امک آداب ہمیشہ مناسب آواز سے گفتگو کیا کرو دپان پریت سات ازو مناسب آواز سیت کت کران مناسب آواز گئی کیا اخ گو اس کرو کانس سیت کت تلو کریک نات بڑ سہ گئی نہ مناسب کی بیاکھ گئی اس کرو کانس سیت کت سہ بوزی نہ کی سہ گئی نہ مناسب آواز نہ تو اتنی دھیمی ہو کہ سنائی نہ دے دھیمی مطلب گئی لوت
سہ کانا فوسی کر نا نہ گھس تیس کم آن کہ بوزن کھانا بیاکھ یس تھی کھت بوزن یسان سہ بوزی نا نہ گھس ایسا سخت آن کہ اس یہ بوزن وول آس یہ دپ ہے بہ کت پھساوس کن سات گسان یہ آسان کن سات کت کر کریکناد آس کر تمس لائک کر بولنے میں اس قدر جلدی نہ کرو کہ دوسرے کو بات سمجھ میں نہ آئے بولنے میں اس قدر جلدی نہ کرو نسو تتھ کن کت کر جلدی جلدی اس یہ بوزن وول آس امس یہ سمجھی تھی کیا یسان امس ون نہ اس قدر رک رک کر بولو کہ سننے والا کا جی اگتا جائے نہ ورنو تھی تتھ کن کت ورنو ونکینس پہ پریرو پانچن منٹن پہ ورنو پانچ منٹ پہ بیاکھ اس یہ بوزن وول آس یہ تنگ یہ دپ یار بہ کت پھساوس کیا گھ آن گھتھے گھس نا آواز نہ زیادہ تیس کم آن اس یہ بوزن وول آس یہ ہوں بوجھتی نہ گھس تیس سخت آن اس یہ بوزن وول آس یہ گھس پریشان دپ یار بہ کت پھساوس نہ گھس تیس نہ کرو تھی رک رک آرام سان نہ کرو تتھ کن کت کرو اکہ منٹ پہ بیاکھ کرو پانچ منٹ پہ نہ کرو تیتا جلدی مطلب تیتا جلدی کرو اس یہ بوزن وول آس امس یہ سمجھی تھی کیا یسان بوزن جس کسی سے گفتگو کرنا ہو تو اول موقع اور وقت کو دیکھ لو یل تہ کنس سے کت چھو تہ کرن گوڈ ازو وچھا موقع چھا امس چھا فرصت یہ ما چھ کنس سے بدل کنس سے کت کرن امس چھا یہ چھا مے کن مخاطب یا وقت چھا ونکینس کت کرنک اس کرو نصف رات سے کنس سے کت نہ بات کیسی ہی اچھی یا ضروری ہو لیکن بے موقع یا بے وقت کہو گے تو ضرور بری معلوم ہوگی چونکہ اگر ہسا کھانا مجبوری ہز کام تس یا کسا امپارٹنٹ تہ کت آس ضروری کت آسو تہ کنس سیت کرن یا گفتگو آسو کنس سیت کرن مگر ام خطر چھ موقع تو وقت ضروری وچھن وچھ موقع کت چھ ونا فار ایگزامپل اس چھ ونکینس سکولس مز کھانا نفر درا نبر کن امس چھ مجبوری امس چھ ہوتی شارٹ گنڈ سڑکہ پیٹھ نفر پراران یا گاڑی پراران امس چھ واتن سری نگر بہ چھس نیران یور بہ دپان نہ گوڈ بوزن میری کت امک مطلب گو امس چھ موقع کت بوزن امس کس پیاران ہوتی گاڑی کیاز امس چھ واتن سری نگر امس چھا سہ مجبوری کن نہ مین کت اگر مین کچا تہ مجبوری آس مے پزنہ ام سات امس یہ کت ون کی گو دم چیز آفشل ٹائم آسان کھانا نفر چھ ملازم امس چھ اس دہ ٹو ژور یا نو ٹو ٹھ ست اوتانی تم پتہ آسان فیملی ٹائم اس کروس نہ چی سی کت بوزن یا راتلی یہ آرام ٹائم یا نمازِ ہند ٹائم آسان اس گھس پتہ آن کہ نماز اس پڑان نماز پانچ وقت کس ٹائم کم وقت چھ اس یہ نماز ہند ٹائم ام سات تہ کروس نا کت ام سات تہ ونوس نا کہ نہ گوڈ بوز مین کت چی ہور گھن یہ فار ایگزامپل میں آپ کو سمجھانے کی کوشش کر رہا ہوں چونکہ گفتگو جس سے بھی کرنی ہو تو اول موقع اور وقت کو دیکھ لیا کرو بی اگر کھانا نفر بیس ست کت آس کر ام سن تہ ام سن کت ژٹن کی گور گھن ام پانے کت مکل کمپلیٹ کرت یل ام مکل پتہ گھس پن کت ون چونکہ اس پتھ کن اس پورمت پتم انٹرنیٹ اس امک سوال ام لکھو تھی کاپی پہ ساری تو پگہ وچ بہ کاپی تہ تہ گور انشاء اللہ یہ باقی حصہ پھو صبح آج گو یتھ السلام علیکم.